अस्सलाम वालेकुम। कैफल हाल, क्या हाल चाल है दोस्तों, ठीक हो? आज मैं आपको ना एक किराए की दुकान है, सामान देते हैं किराए पे। सगाला हो गया, जैक हैमर वगैरह, ये जनरेटर वगैरह है, और ये प्रेशर पंप होता है, वाइब्रेटर होता है, और इनके पास ये कंक्रीट में सुराख करने के लिए पंप मशीन होती है, और दूसरा ये इनको नीम को प्रेस करने के लिए ये है उनका वाइब्रेटर जनरेटर, इसको पता नहीं क्या बोलते हैं। ड्रिलें हैं इनके पास किराए पे, वाटर प्रेशर है। तो हर चीज़ एक किराए पे नहीं ना, यानी कि कंस्ट्रक्शन लाइन में इस्तेमाल होने वाली चीज़ें इसके पास हैं। कुल्लू शरीफी ताजी मादात आज़ा महंदस मोहम्मद मोहम्मद। केवल हाल या मोहम्मद? والله الحمد لله محمد، كيف حالك؟ अल्हम्दुलिल्लाह कोइस। केफ शगल? والله شغلي مية مية كويس الحمد माशाल्लाह। لله. रमज़ान केफ रो؟ والله رمضان مية مية، شغل كويس، صوم كويس، صلاة الحمد لله. माशाल्लाह। बाद ईद केफ यानी? بعد العيد شوية شغل ما في زيادة، شو سمسم ركود سوق نوم، نفرات زيادة نوم، ما في شغل زيادة. أي شيء يعني في إيجار كيف آتي أنت النفرات؟ يعني كيف معلوم هذا علي بابا، هذا ما في علي بابا، هذا مصري باكستاني هندي بنغالي كله؟ والله هذا الشغل، هذا معدات نفرات زيادة، ممكن يجي باكستاني مرتبة أولى نمبر 1 علي بابا، ها. بعدين سوري، بعدين يمني. مصري ما في؟ مصري يعني في، ما كلام ما في، بس ما في زيادة يعني. سمسم باكستاني واجد علي بابا، يعني صح. 80% ممكن علي بابا. معلوم؟ هذا يعني هذا ما في سمسم؟ ما في سمسم، بس يعني كلام باكستاني واجد. شغل حكم، انا شغلي هنا واجد باكستاني على بابا. كل دنيا ما في سمسم، بس أنا شوف شركة على طول هو في مصري على طول، هو في سكوتي كلام سلامة، هو كلام في مصري، بس أنا أشوف كده هو لازم صورة كله سعر أشوف هذا أقدر أشيل ولا ما في شيل برا شركة. انا كلام سمسم يعني، كل ما في سمسم، بس كلام انا اشوف هذا شغل حكم، شغل زياده باكستاني على بابا. بس والحمد لله، هذا رزق من الله، وهو ليش يشيل اغراض، ما في رجع، ما في كذا، في كفيل، في شرطه، في محكمه، شيل النمبر اقامه، شيل نمبر جوال، ودي محكمة، يرفع قضية، وقف خدمات، بعدين هو يجي مشكلة زيادة مشكلة. يعني ما آتي إيجار بعدين أنت آتي حكومة محكمة بعدين شرطة كده इकामा बदी करा। अगर कोई सामान नहीं देता तो वो ये इनकम महकमों को, गवर्नमेंट को उसका कामा वगैरह दे देते हैं, तो उसकी कार्रवाई करते हैं, फिर वो एयरपोर्ट से वापस नहीं जा सकता। तो मेहरबानी सारे क्या करा करें। ये देखे पाकिस्तान का बता रहा है कि पाकिस्तानी ज़्यादा सामान अली बाबा करते हैं। तो कुल्लू शुगल إيش ज़्यादा إيجار أنت شيل؟ ايش؟ شغالة ولا هيلتي جاك هامر فايبريتر إيش والله زيادة؟ حسب سوق يعني، ما في كلام هذا الشغل زيادة، ممكن هذا زيادة شوية وهذا زيادة شوية، حسب سوق، حسب متطلبات سوق، حسب ايش يبغى من سوق هو يشيل. هذا ممكن يوم زيادة جاك هامر، ممكن يوم سقالة زيادة، ما في، كله لازم. السلام ورحمة الله وبركاته. بس هذا سوق شوية تعبان، مرة تعبان، السعودية خلاص شوية تعبان. متى يفتح متى سكر هذا محل أنت؟ هذا يفتح صلاة فجر، يفتح الساعة 10 بالليل سكر. يعني يجي نفر الساعة 3 صبح فجر أول أنت يجي يفتح ولا ما يجي؟ نفر اتصال كده أول أنت في سكر هو موجود أنت رو، بعد النفر هذا ثاني يجي، ممكن يجي بالليل الساعة 3، هذا ممكن أيام رطوبة، حرارة زيادة، هو يجي بالليل يشيل أغراض بدري، يروح شغل بالليل. هذا في أيام رطوبة، نهار ما في شغل. لكن هذا في أيام عادي ما في رطوبة، جو بارد كويس، ما في اتصال، شغل النفرات يروح الساعة 5 الساعة 4 يرجع عادي نفس الميعاد، هذا الساعة 3 عصر. لكن هذا رطوبة شوية، ناس يطلع بالليل شوية، ناس يطلع بالنهار، ما في سمسم يعني. بس
أنت إيش وقت إيجار شيل يعني الحين نفر شيل ودي كيف يعني واه يوم هذا إيجار هذا شغل معدات، هذا ما في 24 ساعة، لا 12 ساعة شغل بس. يعني يعني انت تشيل الصبح الساعة 5 الفجر، الساعة 6، الساعة 6 المغرب، الساعة 7، الساعة 10 رجع. رجع يعني اليوم او ممكن ثاني يوم الصبح الساعة 7 الساعة 6 رجع صبح ثاني يوم. صبح. يعني ما في يعني سمسم اليوم شيل يعني 24 ساعة وقت بارد. لا معدات ما في 24. يعني 2 يوم هو با معدات ما في 24، 12 ساعة 12 ساعة بس. كله سمسم محل كده. كله سمسم معي. بعد الساعة 10 الساعة 8 الساعة 9 الصبح يوم جديد. ما في رجع أغراض انت شيلتها أول يوم، ما في رجع الساعة 6 الصبح الساعة 5 الصبح، سوي يوم جديد الساعة 8 الصبح. نفرات يجي في قرقر لا ما أنا ما في شغل تاني يوم، أنا بس واه يوم في شغل. واجد نفرات ما في شغل، وهو شغل بس كلام ما في شغل بس. هذا الله شوف، أنا ما في شوف، الله شوف بس. والحمد لله. اوکے وعلیکم السلام. السلام. ہاں جی دوستو، دیکھا ان کے ٹائم کا اور ان کے کیا حساب کتاب ہے، کیا لین دین ہے، ان کا سارا معاملات ہے وہ میں نے آپ کو دکھایا. تو جس نے ابھی تک یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا تو پلیز برائے مہربانی سبسکرائب کریں اور اس کے بیل آئیکن کو بٹن کو دبائیں تاکہ ہر آنے والا چینل ویڈیو آپ میرے چینل پہ دیکھ سکتے ہیں. اوکے جزاک اللہ. یہ تو میرا پہلا ہے، مجھے ایکسپیرینس نہیں ہے زیادہ انشاءاللہ بولنے کا. ٹرائی کر رہا ہوں، کوشش کر رہا ہوں، انشاءاللہ آپ کی دعاؤں سے انشاءاللہ ایکسپیرینس آئے گا بولنے کا. تو انشاءاللہ آپ لوگوں کو ساتھ اچھی ویڈیو بنا کے آپ لوگوں کو شیئر کرتا رہوں گا. اوکے اللہ حافظ. جزاک اللہ. اپنی دعاؤں میں یاد رکھیں. اللہ پاک سب کو اپنی زمان میں رکھے، سب کو نیک اولاد دے، سب کو بے روزگار ہے ان کو روزگار عطا فرمائے، بے اولادوں کو اولاد دے اللہ پاک. میری دعا ہے سب کے ساتھ. اوکے فی امان اللہ.